گوادر ءِ ترقی ہمیشیں چاریں مچاں و روڈاں، باقی نالا نے کہ گوادر ءِ آپ برو دریائی ءِ دگہ نیمی ءَ برو، ای چیز ءِ سہولتی نہیں۔ گوادر ءَ آوری بہ بی، گوادر ءَ برداشت نہیں کہ انچو کانا گوادر ءِ ملک ءَ کہ انچو آپ بہ بی، آپ ءَ جاگہ نہیں، راہ نہیں، منول نہیں۔ گوادر ءِ ترقی ہمیشی کہ چاریں مچاں و روڈاں، دگہ گوادر ءِ توکا ترقی نہیں۔ جی گلے چاروکاں، اے وہد ءَ ما ساڑی ایں گوادر ءَ۔ گوادر ءَ ہمے وڑا شما سرپد ئے کہ ہار و ہور ءِ آماچ بیتگیں مردم کہ آیانی گس کپتگاں، لوگ کپتگاں، مردم جنجال بیتگاں۔ اے وہد ءَ ما ہما جاگہ ءَ ساڑی ایں کہ مردم ادا آرگ بیتگاں۔ ما ہمیشاں گوں جست و پرس کنیں کہ اشانی زندگی ادا چون ایں، اشاں آسراتی دئیگ بئیگا ایں یا نہ۔ ما بیائے ہمیشاں گوں گپ و رپ کنیں کہ اے چی گوشاں اے بارہ ءَ۔ اے لوگ بزاں آپ ءَ، آپ توکا بلے لوگانی نا، لوگانی اے دو نے لوڑے تک میں آ گلے لوگ آ دیری گئے نا، دوست تالے کوتگا۔ گوادگانے ما ویسی کہ میں زامات ما اورا گتگا لوگا پانگا لوگانی آپ کاشگا کار وز بتنی آ چو نشتگا اللہ امیدا۔ مارے دا ورگ ہمیں دیانت ما ورن و نشتگاں گودی دوچ غریبی کنا غریبی۔ اور ما ادا نشتگیں، مارا دئیگیں، ورگ دئیگیں، مارا گندل کار دئیگیں، مو زندگانی ما ادا نشت کت نہ کنیں، مئے لوگانی کوشش ءَ بکناں، مئے لوگانی پیسہ میسے، مئے لوگ چو کپتگاں، مارا بدیاں، مئے لوگاں شر بکناں۔ ما ہمیشی ادا نشتگیں، ما بے سہولتی بئیگیں، مارا ورگ بھی دئیگیں، مارا گندل بسترہ بھی داتگیں، اور زندگانی مئے ادا بھی نندگ بھی نہ بھی، مئے لوگ شر بہ ما، جاگہ شر بہ ما، ما ادا مجبوری نشتگیں۔ لوگ ءِ زندگی ءِ مٹ و اد و نہ بی، اد مجبوری جاگہ ایں، ادا لوگ ءِ زندگی نہ بی، ادا ما مجبور ایں، مئے لوگ شر بہ ما وتی لوگ ءِ جاگہ ءَ رویں، ادا مجبور ایں چی کنیں؟ مئے لوگ آپا پراں، لوگ کپتگاں آپا پراں، مجبور ایں ادا ما نشتگیں۔ مئے لوگ شر بہ ما لوگا رویں، ما انی ما رمضان موسم انی ما باندا پونشی وتی لوگا برویں۔ مجبور ایں ما ادا نشتگیں۔ ادا باقی آپ ءِ سہولت کر ورگ ءِ است ایں، باقی ششت دود کار سہولت نیست ایں۔ اور مارا ادا آرگ بیتا، شکر اللہ پاک ءِ، مارا بسترا دئیگ بیتا اور دومی ورگ ءِ کار دئیگ بیتا، بلے ہر چیز ورگ کار دئیگ نہ ایں۔ پدا بھی ما وتی لوگ ءُ جاگہ روگ لوٹیں، مئے گوما کمو آسراتی بکناں، رمضان سلامتی پیداک ایں۔ ما انچو ٹیم ادا نشت کت نہ کنیں۔ اودا مئے لوگ متاثر آں، مارا چیزے امداد بکناں تاکہ ما وتی لوگ ءَ شر بکنیں اور وتی جندے لوگاں شت بکنیں۔ ما انچو ٹیم ادا نشت نہ کنیں، ما وتی ذاتی لوگ نہ آں، ذاتی لوگ آیاں، ما کم متاثر بیتگاں۔ کمو مئے گوما تاوان بکناں کہ مئے گوما کہ ما وتی لوگ ءُ جاگہ شر بکنیں، اودو برویں۔ اور ادا اگر پیداکاں صرف بسترا نہ ایں، ورگ نہ ایں، پدا بھی دگہ مالی امداد مارا کچھ بکناں تاکہ ما وتی لوگ ءُ جاگہ شت بکنیں۔ بالٹی نی نیست، آپ سہولت نی، بے نماز شدہ، بے نماز نشتگ ءَ بزگ ءَ را۔ شر چیز وتی لوگ نا انسان ءِ زندگی وتی لوگ ءَ گوازینگی، مرچاں تو چون ادا نادینی بنگلان توکا۔ ادا ما نشت نہ کناں، آپ سہولت نی۔ بالٹی جیل کنی، ہچ نی، ما آپ حیرانا، یک کارٹونی آپ دا بشا۔ سے کسے کا، سے کسے آپ، یک کارٹونی آپ شش، 12، دو دو چوک، شش چوک میں۔ ما ہپت کسا، ہپت سہدار میں آپ سیان دیاتی، چاران دیاتی، بس ما۔ ورگ ءَ چائے گرادے صبح ءِ سرا۔ چائے نے چائے گرادے ظاہر مردم ہچو آپ نے دا نماز، نماز ما حیران۔